سلام منی پلیں راج، ہر کجائے سلامت باتے، ہچ گم و سکی و پریشانی مگنداتے۔ مرچی 28 تاریخ ایں، 1 ماہ انت، 2024 سال ایں۔ و بلیدہ مرچی جوانیں رنگی ءَ ہور بوگ انت، شما گندگ ءَ منی کوٹ وغیرہ تر بوان انت۔ و موسم ہم سکا لاجواب انت و ڈولدار انت۔ ہر وقت ءَ کہ ہستیں موسم کہ ڈولدار بی، موسم وش بی، ما جہد کنیں کہ شمارا ہم موسم ءَ پیش بداریں گوں۔ و انچو شما کہ مئے گوستگیں تامر چارتگ ءَ و کجی لنشو، ما انو دگہ تامری ءِ چینل لانچ کنگا ایں۔ و شریں سنگت کار بندگا ایں و جوانیں قصہ ءِ دیما آرگا ایں۔ امید کنیں کہ انشاءاللہ انچو مدامی وڑا شمارا مئے تامر دوست باں، شما کہ ہستے مئے ہمراہداری ءَ کنے۔ و مخلوق ءِ مختلفیں کہ ہستیں مردمانی ما ہبر و حال گوش داشتگاں۔ مردم گیشتر مزاکیہ بزاں ہما کند و بچکندی چیز لوٹاں کہ مردمانی واہگ انت کہ دگہ مزاکیہ فلمے بہ بی و کامیڈی چیزے بہ بی۔ ما امید کنیں کہ ہرچی کہ مئے کہ ہستیں چاروکانی ہما واہگیں و چاروک ہما چیزا لوٹاں، ما بایدیں کہ ہستیں وتی چاروکانی واسطہ ہما کارا بکنیں و پیش بداریں۔ پرچا کہ مئے قوم انو انچیں کہ ہستیں وہدی توکا گوزگا ایں، آ لوٹی کہ ما وتی لنٹانی سرا بچکندگ بیاریں۔ و گوتی چکاں، گوتی لوگ ءِ مردماں، گوتی فیملیاں منندن و انجوائے بکناں، بکنداں۔ ما پہ وتی راج ءَ ہمے وڑیں کار کنگا ایں، جہد کنگا ایں کہ ما ہمے وڑیں چیز جوڑ بکنیں تانکہ مئے کہ ہستیں قوم گوتی چک و اولاداں مئے تامراں بچاریت و آہاں چہ سبق بزوریت و آہاں چہ کہ ہستیں دلگوش ببیت و انجوائے بکن۔ امید کناں انشاءاللہ اے مئے ویڈیو شمارا دوست بوت۔ مرچی ہورے وشیں موسمیا بلیدہ ءَ و ما لوٹیں کہ شمارا ہم پیش بداراں گوں و پیش دارگ ءَ چہ پد منی ہمے کہ نوکیں آؤکیں تامر ءِ چندے گپ است اتاں، اے ہم کہ ہستیں ما شمئے دیما ایر کتاں و ما وتی قوم ءِ، وتی راج ءِ گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں کہ مارا شریں رنگے کہ ہستیں حوصلہ افزائی داتا، کہ ہستیں مارا مہرے داتا۔ ما ہمے قوم ءِ مہراں گندیں، حوصلہ افزائی گندیں، مئے دل لوٹی کہ ما باز کار بکنیں۔ ہر کجائے سلامت باتے، ہچ گم و سکی و پریشانی مگنداتے۔ آمین۔